السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في فيديو جديد. اليوم راح نشارك معاكم لي طرونش بذوق الكراميل بدون فرن. تحضريهم غير في دقائق، يجيو بزاف بنان باش تجوزوا بهم سهرات الصيفية. بقوا معايا لتتعرفوا على المقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue avec moi dans une nouvelle vidéo. Aujourd'hui, je partage avec vous des tranches au caramel sans four, très rapide à réaliser, que vous pouvez réaliser en quelques minutes, idéal pour les soirées d'été. Restez branchés pour découvrir les ingrédients et la recette. نبداو بالمقادير. راح نحتاجو 400 ملل من الكريمه الطازجه، لازم تكون بارده وتكون 35% من الماده الدسمه. راح نحتاج 3 علب من الياغورت ذوق الكراميل، بسكوي. انا تقدروا تستعملوا بسكوي بذوق الشوكولا ولا ديروا يعني اي نوع من البسكوي متوفر عندكم. 2 مغارف كبار من الكاكاو البني. هنا راح نبدا اول حاجه نطلع في الكريمه بواسطه الخلاط الكهربائي. On va maintenant commencer notre recette. Donc pour cela, on va avoir besoin de 400 ml de crème fraîche bien froide, 35% de matière grasse. Je vais bien la fouetter. دوكا راح نضيف الياغورت مع الكاكاو. Je vais ajouter 3 pots de yaourt au caramel et 2 cuillères à soupe de cacao marron. هنا تقدروا تضيفوا السكر اذا تحبوا تجيكم الكريمه تاعكم حلوه اكثر. انا راح نكتفي غير بالحلاوه تاع الياغورت. Vous pouvez ajouter du sucre si vous souhaitez. Moi je préfère ne pas en mettre. Je vais juste me contenter d'ajouter le yaourt et le cacao. هنا راح نضيف هذا الكاكاو اللي راح نغربلو. Il faut bien tamiser le cacao. هنا maintenant راح نخلط، نكمل في التخلاط حتى ينسجموا لي كاع المكونات. Je vais maintenant continuer de bien fouetter afin que tous les ingrédients se mélangent. راح نبدا في المونتاج. راح نغمس البسكوي تاعي في الحليب اللي يكون بارد ونديرو هكذايا في اطار. انا اختاريت هذا الاطار اللي يكون مربع ودرته مباشره فوق الصحن التقديم. راح نستفهم هكذايا وحده قدام الاخرى حتى نغطي كاع هذاك صحن التقديم. Je vais avoir besoin de biscuits, donc vous pouvez utiliser des biscuits au chocolat si vous voulez ou des biscuits à la cuillère. Je vais les imbiber légèrement dans du lait froid et je vais les déposer directement sur mon plat de présentation. Là j'ai mis un cadre carré. Ensuite je vais mettre une fine couche de crème. هنا راح ندير كميه من الكريمه ونسويها جيدا. نديروا هكذا نغطيوها غير قرص ما نغطيو البسكوي، نديروها شويه رقيقه. راح نعاود ندير البسكوي من الفوق بهذه الطريقه ونعاود نغطي بالكريمه حتى نكمل كاع الكميه. انا هنا درت اربع طبقات. Maintenant, je vais déposer une deuxième couche de biscuits. Ensuite, je vais mettre la crème jusqu'à ce que je termine toute la quantité. Pour ma part ici, je vais mettre 4 couches. حنغطي عليها ونديرها في الثلاجة، واذا كنتم مزروبين تقدروا ديروها في المجمد مدة 30 دقيقة. Je vais bien la filmer et la réfrigérer. Si vous êtes pressé, vous pouvez la mettre au congélateur pendant 30 minutes.
راح ندوزو لتحضير صلصة الكراميل. حنحتاج هنا نصف كاس من السكر، 3 مغارف كبار من الحليب اللي لازم يكون سخون ولا في درجة الغليان، علبة من الياغورت ذوق الكراميل، ومغرف كبيرة من الزبدة ولا المارغرين. هنايا راح نبدا ندير السكر في كاسرونه وما راحش نحركوه، راح نخليه حتى نشوفوا باللي بدا يذوب في الجوانب. Je vais passer à la réalisation du caramel. Dans une casserole, j'ai mis un demi-verre de sucre. Dès qu'il commence à fondre, je vais le remuer à l'aide d'une cuillère en bois de préférence. هنا كي بدا دابلي دوكا راح ندخل المغرف تاع الخشب من المستحسن ونبدا نحرك حتى يذوب تماما السكر. Je vais remuer jusqu'à ce que le sucre fonde complètement. هنا دوكا راح نضيف الحليب اللي نأكد عليه لازم يكون في درجة الغليان. لازم يكون سخون باش ما يبسليش هذاك الكراميل. راح دوكا نبدا نخلط حتى يذوب لي ويولي الشكل تاعو سائل. Je vais maintenant continuer de remuer jusqu'à ce qu'il devient liquide. دوكا في هذا الاثناء راح نضيف هذيك العلبه تاع الياغورت مع هذيك المغرف تاع الزبده ولا المارغرين. Là, je vais ajouter un pot de yaourt au caramel et une cuillère à soupe de margarine ou de beurre. دوكا رايحه نبدا نخلط حتى تذوب لي هذيك الزبده وندير هاد الصلصه في اناء باش تبرد لي على جنب. Je vais remuer. Ensuite, je vais mettre le caramel dans un récipient et le laisser tiédir. بعد ما برد هذاك الكراميل دوكا رايحه نديرو من الفوق ونوزعو جيدا. نغطي كاع هذيك لا سيرفاس بهذا الكراميل اللي لازم يكون بارد بطبيعه الحال، سينو هذيك الكريمه راح تذوب. ونعاود ندخلو للثلاجه يرتاح على الاقل 4 ساعات قبل ما نقطعوه. Répartis le caramel bien froid sur toute la surface. Ensuite, je l'ai réfrigéré pour un minimum de 4 heures. هنا بعد مرور 4 ساعات دوكا راح نحيلو هذاك الاطار ونقطعوه. تقدروا ديروه على شكل مستطيل ولا مربعات والتزيين يبقى اختياري. Ici, après 4 heures au réfrigérateur, je vais maintenant retirer le cadre. Vous pouvez le découper en forme rectangulaire au carré et le décorer avec ce que vous avez chez vous à la maison. هنايا هذا هو الشكل النهائي، يجيو فريمون بزاف بنان ومنعشين. نتمنى ان الوصفه تاع اليوم نالت اعجابكم وراح تجربوها، ونقول لكم الى الملتقى ان شاء الله مع فيديوهات ووصفات جديده. سلام. J'espère que la recette d'aujourd'hui vous a plu et que vous allez l'essayer. Je vous dis à la prochaine, Inch'Allah, avec de nouvelles vidéos et de nouvelles recettes. Salam!